ملان خالو کي منهنجي چئلينج آ. چئلينج آ. بي فڪر ٿي ڪمر ۾ پهچي، بي فڪر ٿي هتي پهچي. اڙي هي گنهگار ته گنهگار آ، پر اسٽيج تان ڪنهن به هڪڙي گنهگار کي چونڊي ته هي بدڪار آ، ڏاڙهي ڪوڙ آ، هينئن آ، انهي کي به ڇڪي ٻاهر ڪڍي پاڻ ميدان تي مچ باهه جو ٻاري، جيڪو سڙي سو ناحق ٿئي. حق آ سچ منهنجا سائين، سني نه سڙندو، تنهنجو غلام نه سڙندو. هي اسٽيج ذميدار آ، هي بندا ڪي معمولي ناهن. اڄ آقا جي ڪرم واري نظر آهي. سڀاڻ تائين مان ٻڌل آهيان، شام تائين مان ٻڌل آ، ٽولو ملن جو وٺي آ. هن جماعت مان ڪنهن ڀلي ڏاڙهي ڪوڙ هجي. هي مان رب جو قرآن هٿ ۾ کڻي ڪري ڪائنات جي مشرڪن ۽ بدعتن کي چئلينج ٿو ڪيان. اهو نه ٿو چوان ته شام تائين ٻڌل هان سڀاڻي تائين نه. جڏهن قبلي سائين ائين چيو هو ته مان ان ڏينهن اسلام آباد ۾ هيم، ڪاڏانهن اچان؟ فلائيٽ به ڪانه هئي. سائين جن فرمايو شام تائين. اڙي شام تائين مان ڪيئن پهچان؟ سائين جن کي به پڪ هئي ته شام تائين مان نه اچي سگهندس. منهنجي فتويٰ اڄ شام تائين ناهي، قيامت جو صبح تائين آهي. ڏاڍا چئو سبحان الله. منهنجي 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 چئلينج اڄ شام تائين ناهي، قيامت جو صبح تائين آهي. پاڪ محمد ڪريم جي سوا لک صحابين مان ڪنهن هڪڙي صحابي به ربيع الاول جي مهيني ۾ ميلاد جو جلوس ناهي ڪڍرايو. وڏي ڳالهه ڪئي اٿم، ننڍي ڳالهه ناهي. ۽ الله جو قرآن هٿ ۾ کڻي ٿو ڳالهايان. پاڪ محمد ڪريم جي سوا لک صحابين مان ڪنهن هڪڙي صحابي به ربيع الاول جي مهيني ۾ ميلاد جو جلوس ناهي ڪڍرايو. پنهنجي سائينء کي چئو ثابت ڪر ته مان تنهنجي پارٽيء ۾ شامل ٿيان. تون ٿو چوين سائينء جي مڃ، مان ٿو چوان محمد مير جي مڃ. تون ٿو چوين سائينء جي مڃ، مان ٿو چوان پاڪ محمد جي يارن جي مڃ. تون ٿو چوين سائينء جي مڃ، مان ٿو چوان سهڻي ابوبڪر، عمر، عثمان، عليء جي مڃ. تون ٿو چوين منهنجي سائينء جي مڃ، مان ٿو چوان جنت جي جوانن جي سردار جي مڃ. سهڻي حسن حسين جي مڃ. سبحان الله ۾ سستي ڇو آ؟ تون ٿو چوين سائين جن جي مڃ، مان ٿو چوان پاڪ محمد جي صحابين جي مڃ. اهي صحابي، اهي صحابي، اهي.